أزول أنسوفي سويني فكرة النظام غير تزويل تقم فرجن لا جي اس كا نغلي سوبورتر جي اس كا. أزول محمود واقيلا. المحمود دموع السعيد صافاكني أول هنا. صافا الحمد لله يكشي صافا. لا صافا دموع السعيد يا ربي. لا لا الفل. لا الفلا. الله على غادي الفل دموع السعيد. ساون دي ماريكان ساون دم بارتو ها نندي وث والفل دينا غرونا. أودي وسيتو تجد وسكاد وس الحد هذيك هذه وس مليح حتى دموع السعيد. أويا ما يا. هذيك الوس جورا لا عليه إن شاء الله هذا ديالنا. وين. أما إن شاء الله. نكون أدوة اللب إن شاء الله هذاك. أدوة اللب يلف بلا بال. ولا اللي اسمه كلك من الماتشين البورج. أماك؟ لا اللي اسمه يزون فيها ماتشين دينك البورج. أوي وتبع غالا ساعة الشغل ميظن. إيزون ديغاليزي ل 75 مينوت. وديغاليزي. اللي اسمه. أوي سي دوماج. لا شويه بينك دموع سعيد دينك العباس زوارينك ماركيت كما كان بون بيت. أوي داينو تبع غالا مي أكيد ساعة شغل خدمة تاعك كويس السيت انترنت نو جي با يو لو طون كو دو فيزيتي ناد فوالا كويس لي ريزولتا وندرفول هذه هي. ما عليك. Même essaie de la GSK avec 5 points d'avance, moi je dois la GSK. GSK il faut faire un bon résultat, Inch'Allah. إن شاء الله داونا بون ريزولتا. لا Inch'Allah, والله je suis très confiant de moi سعيد. très bien. أكيد كنا بريسيون تلي في العباس ماشي في لا GSK. وي. إن شاء الله هذا فيكتوار de moi سعيد وكنا Bien sûr. toujours parmi les premiers, les podiums, Inch'Allah, pour participer à la compétition africaine. Absolument. داش تولى كشي اللي زاتون الجي اس كاين ماتش كينيا. داش لاتو برينسيبال. Sur quel plan de moi sur le plan technique, sur le plan technique, sur le plan الناس اكوي sur tous les plans. خزر داشي اكزاكتومون يتولى تزمر يعني اتغلب بالعباس. اسكو لي طاب سيكشيك اسكو داش والله ما كنا كاينه في السنه لا بريسيون دو ما سعيد لكن اتمومون زعما ربح عندنا باسكو روتوريكيو غاندون فورس ايزون غاني دو ماتش. وي. ماتش الاكستيريور ماتش دوميسيل دونك لافونتاج لا جي اس كا باسكو لا محسب ربي اوتشي المدير في ماني سد مع زايد خاطر التيران العالي اللي بيلعب باش وي العالي ديال التيران سي بيان. سي parmi les meilleurs terrains en Algérie ماشي طابي سي غازون ناتوريل دونك اوتشي يحملك الاستاد غازون. ابسوليومون وي. باسكو سي با ابيتوي تلعب بالطابي ان شاء الله اواج ما حدنا ما حاجه تصير ماركاس كاوتشي ان شاء الله حتى جبان دابرون درا كاتورا ناك ليكيب جي اس كا توري تقلع في الخمسه يا كاين تمديت لوتيل نيم وحيد هنا وهران الكوفريزي سيدي بالعباس عندهم ادقي من دونك 24 اور باش نلعب دينا لعبنا زكا غاف دونك لعبنا اسن السبت غاف الوين 4 تمديت فوالا. فوالا تسمى لكن الماتش هذيك العالي في مع السعيد خاطر هذيك الماتش اوفر بالعباس بيسي إلا قد تربح دونك إلا قد تلعب مليح. لا تدير فوالا جو اوفر ماشي صورا اون ديفونس لكن لا جي اس كيسيون هذه تحملك لي سباس لي كون سباس ني او تشيل وينات. وي. لا ميكلا وقيلا كدير شمبني يستفاد مع السعيد. وي. اكيد دينا الماتش يسرا كونفيرمي هذا يسرا تيليفيزي. أطروا التلفزيون بيبليك أطروا يقال دي عشرين. أنا كلها سلام فيكتوار هذا ما انتهي إن شاء الله. أكيد لكن جاسكت شو خصها فما تلعب بون جو إن شاء الله تطلب الربح. لي سيبورتر أنا دما سعيد إلا قد جي بوس وقيلا تصير روح وهران بيسك. وهران طلب دينا
بلا باس دونك زمان نعم. تروح ان شاء الله فير بلاي ان شاء الله كاين دي ميليت دون لو سبي سبورتيف ان شاء الله. سي سا ليسونسيال هكا هذا واحد سعيد. صح ميرسي ما تسولش هكا يفو دي كرز هذا ان شاء الله ملي يعدى الماتش ما تبغى تسولوا نهضر في الناس. ان ميرسي شاء الله هذاك. الله يسهل. بون سواري. يعطيك. السول لا سلامة غني غادي يسولن. واش راك لاعب قادر لونجلتير. عبد القادر لونجلتير عندها لونجلتير لندن عندها. لندن سي لو سود است. بطريقة لا سلامة صافا. الله يسلمك. امك صافا دينا لندن سي بون كويسي كتودفل أدفل ولا حد مي ذاكريس. ذا هودي يعني ساعة ما هودي نغطاش. ذاكو 24 سنة. تولى بابا ياك صافا. ذاكريس حتى أجلس ساكن الزبرة غادي نلعب. وي وي. قصيح مليح. يقصح انه يسموهم. بابا اكوني حافظ ربي ان شاء الله. كاوصى ربي. باش غداوض الساكنين باش تبغي غادي تداوض. غتهضر في عيبود يعني لو جيست يكثروا. وي نعم. واشني بولا تكنيك تاع بصح زوارو ذيك عيبود السما غير عيبود السما غير دا المولود. دا المولود عطاسي سي سوان دا المولود كلا. عطينا يكسروا نورثاوك. وي يكسروا نتحوساوك. فمي دامي. انت ولا قبايلي ديالو مس العصر. يعني بور لي جون دو لا كابيلين لي جون تحمي الله جياسكا il faut soutenir يرسل il faut un pouce ان شاء الله. وينك سعد شيطوح بور لا جياسكا غاتيف. وي دلالي خاف بور نضربو القبايل لا جياسكا غترفضوا اخر الدنيا. بصح صدون دو لا فالور القبايل. فالور ادي في كيلاش جياسكا ادي في كيس قبايليس. اشونتور ادي في كيلاش جياسكا ادي في كيس قبايليس. اميدسان ادي في كيلاش جياسكا ادي في كيس قبايليس. ابسوليمون. تولي كيسوتني منو باش نجهد ونساو هواي مونديال. دول العالي اي بيان سور ادفن الخسارة قبايلي زركاز. دول العالي لي برانسيب. الخسر يبغى يصغي جياسكا غادي يحضر ربي. اي ترى اسكو يتهنى ويتهنى راه يخاف بالعيب اني يخدم لي لا جياسكا. لا جياسكا ساعة غير كازن يعني غادي تتبدل وتبدل ان شاء الله وتفهم ماشي لا ميري لالجيري ماري لافريك اتفهم ميري دو موند. ان شاء الله امي ان شاء الله تنمرتي كم كيتسوالي ليكيبا كاينين تبعض لي ماتش هذا كاينين يمارس تلعب. بيان سير راه نوفو بريزيدون شوف اللي يعطي الصحة اللي يخدم. أولا ينزيد ماشي بور لو مومون إذاك بوندون 2 3 ان شاء الله هذا هو لي ريزولتا. ذينيك فاتن. راه يدي بوا ساكي اسكو ساكي سي ان بونus. ولا دي بوا راه ولا شري لان لا بريباري ليكيب دي سي 2 ou 3 ans avec des jeunes avec l'académie avec le projet en plus. Le paiement des joueurs, le paiement complet. من يدوك الملات. سيد شتي نعرف كان ليكيب ماشي ليكيب راه كي ديفكل. سيدي فوكيانك لي بريزيدون لالجيري. يعني كان بغاك تقصير فيه التالو جوستومون يسوى ترطايون صغار الناس كاينين الهضور لي بلاطو التلفزيون
امشي لاق مدبر تربعت لاجيسكا امشي لاق تسمع مالا لي بلاطو كاينين التلفزيون امشي تسوالي في الشيني اسكو تسرح لنا تهضر لك اكل يبغي لي الحال خاصها تساوي غادي تساوي الدور نسيوسي انا غادي نوزن شويه الهضور انا غادي كاين تسوالي زرا سمحي زرا فو فير اتونسيون اللعيبه سنة هضرن لا اللعيبه سينار ليديكاسيون سينار هضرن وي فهمي دامي فهمت يكره النكنيه دايد اللعيبه هذه وكسينار هضرن وي بور لو تيتر وين لا كابيلي لا جياسكا فهمي دامي دونك إلا قالت نسران أتسراني مرتين تبروفوكي إنا غير إنا سنتبوزي لي كيسيون إنا غماس إلا قد دفنا مكاري السن درن نغمك كي سوالي سي نورمال ترى ماذاك لا الصغار بالعقب وشيك وي ماني ترى وكي خدم لي بياج ترى جا المولد اما كي كهضر اخويا je peux le faire comme un président de pays. يسنا دي هضر ولا لا اللعيبه السناره هضرت. وي فهمت بيك il faut faire attention. فوالا ميرسي ولا اكثر خصوص ركابيلي اكثر خصوص القبايل. وي الحزون تنميرتيك تسلي معاك كتاب القبايل الكنيز ديالنا وغادي تيكل ترصاي هذا غيدوي نادور إما يعدي الماتش كاينين كونتر بالعباس وان شاء الله تربح وغادي يدوي والده شي توالى دقيس تربح 2-0 ان شاء الله بطري فيها كيما صونا كان اصل اولا كي يلاش ياسكا اقلق ذكي اقلق ذاك سيبورتور دو لاش ياسكا وي الفير نوين انت الجيل اقلق يدك إني كان وزرامة النضي سميكنا خطير كي لا بقدر حموشان عبد الخطر شوي لي بارون دوريجين تبوزوش درت محمد الشيخ الله يرحمه الله يرحمه ربي كاين يولد باب الواد سوي زافا الجروه بطري بيان سوي باب الواد مي لي باروني نو تبوزوش بطري بيان تنميرتيك هكا وزار بيان ميرسي هيا بقى على خير سلامة الو انودي السوال اللي عنايك لا ايش محظم واش لا سلام عليك انت تسوال هذا محمد سي ماريكان سي كانساس كونساس سيتي لا سلام عليك صباح لا الحمد لله كون وين والله صباح الحمد لله what about you هذا شوية تكنيزي هذا شوية تكنيزي نتعلم شي طاح الناس ياك صباح انا دابا جاسكا بطري بيان لا سلامك صافي زين مليون امريكان ناغسني امريكان هنا سي فابيلو ها وي باوي صباح اقلا خدام هاكي عين ربي باوي نكون قبيله غير من غنصوتي تاع كل مكان بعدين سابوش الناس بقرا عندك تلقي لي جناقينا ذا شي توالط قاس تربعتك كاين شي وي صافي بليزير لاني باسي كاين شي ريسك خدمون كاين تولي لي ماتش يقام مالو فونتر بورمان ولا ولا وي مو لاني باسي خدام تولي لي ماتش سيتو لي ديرني ولا سيتياسيون كان كدا والله سيريسمون عيدنا ونا ريسكي خدمنا كلش ابسوليومون جيماجين بيان سور
ايه خلقنا ولا دينا يوني ندويه لك ويولا السكر وينا افيك تو سكي سي باسي زريغا يا لو ريسك هذاك الصوب بين الناس سي فريمون مي الحمد لله الحمد لله نفار تفت اقلاو دوزيام بوزيسيون ان شاء الله دار بحال هكا الله جيسكا كونتر بالعباد وي معليش خاص ماشي يعني فريمون دوزيام لا بريمير شنو سي كو نجرب دونك absolument. Donc dans 2 ans, Inch'Allah. Tu restes une grande équipe. De l'année surtout, il mérite les compétitions africaines. C'est ça le plus important. Bien sûr, absolument. Et nous, ça des projets sur un projet d'académie, un centre de formation, c'est... Ça va être grandiose. Tu vois, c'est une institution au sens propre du mot. Tu viens, كل شيء يقول عارضه بليزير يعني فريمون. ده شابو الجروب كنا يصير يعني شيء تشوفي كل شيء انت انا منزم هذا صار في بليزير كي. بيان سور. هذا العالم يعني سي صا لاجيك. كان صغار جيت نتفنا فحنا شي داني ديكلاراسيون في مسيو عبود. ايه توران بون سيدنا اول مرد الفودي سيلا راه وايني وخلاص هذا جست ندير شغل وليد هضره فاش تكاكيه موا شغل ادي هضره ماشي تبون لنا ادي هضره فين يقدر انا يبوسي اما اين شغل نيكويد هضره نوكايني عندنا كون مشي الحوم نكمل الفغير شني ولا ام واحد كي بيرسونيلمون يظلي نعطي دي ليميسيون كي est en cours de diffusion تورا امر الفغي ما تسوالي يكون سوالي من التولك شو اللي نغورون لي زيتازوني سوالي من شي فيه هضرن سو دي شوز اغرياب هضرن مكتين د الحوايج الصراحه لي بتيت بلاك اونتر كوبان اونتر الناس نكون عندنا جبت يحسي فينا الناس نو ونفنا راه كاين العاليه الا قد يجبد تقصيضين الصلصايه تقصيضين راني هو ناقي ايه سي صا ما تريد دينا هضره كويس اين يطراني بوسيت رحم ربي دينا نورمالمون سي لونكيت كي لو دي وخلاص باش نشمتو راه هنا نشدو تنسوقم هي اون انكيت جوديسيير وخلاص ادي روح يونا ديريجون ادي هدر باغ اكزومبل فلاس سور ان بلاطو دو تيليفزيون سي با سون اون دروا كي نفهمتو شويه باسكو زعما مش ما هضرناك سور لي ريزو سوسيو لي شين تي في ديالنا تواليو ما هضر شاك فوا هضر انكس دي سيبورتور دونك فهمتي مالك باسكو بيان سور لو جور دو ماتشني دونك فريمون قريب هاك لي شوز تي فوا مو قرا الناس تاكي زكي حتى زعما كم واحد دون سون فيش نكون ليا عيني الان يعني لونكيت جوديسيير وخلاص سونتيان لونكيت جوديسيير ولا راه سون فيش بس كان مدي هضر لا وانا كي باسكو سي المومون باش نجي خدمان رجعنا قلت عندك نخدم دونك اسمنا فودي جالسان فوالا ميرسي يا فوالا بليزير سكابوني تعاوننا ما تقربنا ما بعدنا دونك بليزير ميرسي انيد كان دينا الا ودفلنا خطير ولا انت الناس كان ان شاء الله انا فعلا بدي سيجي باش صاحبي هم بدي ان شاء الله انا بدي عاود وي ونكونوا موان 7 دوغري شحال موان 7 وي براسك ولا شات اللي خدم هكاكي كي تلحهم تساوي الشوفاج يزولنا غامك هذا كاروس مع الصبح معانا وخدمنا حنا لا صرت السيرة غموحن كذلك كنجي برايد هضره باسكو لابوزي ودونك هذا راه معليش غير ونساقم واش تشهر لي ماشي ولا شديش مثلا ميرسي كم واحد فوالا تسلم كنت في القبائل ايلاند ان امريكان عليك الخير شتي وعامك مسولوتت ان شاء الله والله ما كان في الوقت كاش طاح صافي بليزير الله يصافي بليزير فوالا تبع طيب
كان من القبائل في القبائل المرأة. انت الجهه ذاكينيا والنظام انت الجهه ذاكينيا. كاين جهه بوم عندها بوم هني لا دايره الدرع الميزان. بخير الناس بطرق. بالله الجورني بالقسمي جون جورني جهاز كام. ايه فوالا كيني قارني بالقسمي معنا مبوزكان فوالا. كاين جوست الفوازين فوالا. فوالا طرق بطرق بيان. ميرسي محمد من السونو سيتي ان بليزير فوالا. بليزير بس زاد انا ربي فيلمك في القبائل المرأة. صحيح. دي قرزني صحيح ميرسي. هيا بقى على خير. صح. تمام. الو السلامة. الزول السلامة ايوا هادي سوالا. يوسف في امريكا. يوسف الجي. انت تسوالا. لا نيويورك. لا سلامة يا يوسف. لا سلامة يا دور خاصك صباح الحمد لله. هاو ار يو؟ والله جاي بقوة على كل حال. بقوة لا سلامة. صباح؟ لا صباح الحمد لله. الحمد لله. أمك كويس ذا شرا ويدور أمشي تسيري نيويورك السكينة. زلف لا. لا زلف. يكون ويسام لي موين دينا سام لي موين. لا لي موين باقي لا. نكوني مازال في تراكتورا. المهدي وسوس. لا تموس لا يقول لي اختصاصي. وي. سي سا تموس ما على كل حال. وي. فنان في الله شحال القرون. لي تمبيراتور توصل موان 20 دي فوا. موان 20 موان 15 دي فوا المغرب تفوق فيها. enfin شويه كان. سملي له ذكر القبائل الناضين انا يمكن تعيش مدينة. هو لا كومينوتي القبائل؟ ونسمي القبائل تصيب. وي لا لا طاس. هي قاقل من لاجيس كان ماريكان. لا لاجيس كان كنا تسويفي تلقى ربنا كان قال عمرك يلا تغمض. وي الماتش يعني ما التلفزيون غير هذا ما خدمه وي تبعت مليح. وي القبائل كوما يا واش ياسك كوسا فريمون دلالي تنبو ما كان قال لك شحال الساعة نكوني مثلا ذاكيني 3:30 تمديت شحال الساعة غروان؟ لا ما كاين مثلا ني هاكا شحال الساعة غروان؟ 9:30 الصباح 9:30 الصباح فوالا نكوني مثلا 3:30 تخدم لي ديميسيوني هاكي غاي ديجا جي با يعني كان يعني كيتصور كان لو تام يعني تخدم غير لو تام كتجينا في بلينا يعني لو تام كتجينا نو مي ستادير بور لو مومون جاي با سوي تورا نكوني سمح نكوني ما يمكن نخدم كم زوارو تكاد quelques informations sur la vie du club la page voilà un date pour l'actualité du club la club page Facebook tu veux dire لا page ماشي la page Facebook c'est un site internet قالنا toutizi.com toutizi.com دينا il y a toute une sorte d'informations parce que je cherche Kabylie News je vois pas non Kabylie News c'est la chaîne web la chaîne web. Donc c'est ça. Le site toutizi.com. روح على la chaîne web. toutizi.com. Ok. toutizi.com. Voilà. ومن بعد دينا زعما تشمل لاشين زعما تروح ميم لا باج فيسبوك نساعد لي غني اوكي مي البروبليم فيسبوك هي بلوزيور باسكو كي زعما لي فيديو يعني لي فيديو اللي تخدموا في الشين فوالا اليوتيوب je les vois chaque jour je vois quelque chose par exemple il y a toujours quelque chose bien sûr الله فارني معايا بحال شي فريمون chaque fois il a quelque حاجة ورا donc le sujet de l'émission chaque jour يعني chaque jour في quelque chose
l'émission. Vraiment, c'est vraiment que je te félicite, franchement. Enfin, ça, merci, merci. Voilà, donc on essaie de se rendre utile. Voilà, ça donc, pour l'émission, comment je la prépare? Je reçois des appels comme Chinitura. Je prépare une émission pour le lendemain. Je vais l'appeler, je vais le voir. Voilà. Tu reçois des appels, après tu les enregistres, après tu les passes. Je les enregistre, voilà. Je les colle, je montre un peu la Kabylie, je montre un peu la GSK. Parce que la GSK, c'est l'occasion de se faire un petit peu le travail qui est. Dans la GSK, il y a plusieurs éléments. Il y a l'élément GSK joueur, mais les joueurs sont les dirigeants. Les joueurs, les dirigeants sont le public, ils ne servent à rien. Sans la Kabylie, c'est-à-dire le pays en général, c'est pas ça. C'est pour ça que se présenter les joueurs, les dirigeants, le public et la Kabylie. C'est un communion, oui. Voilà. C'est 4 piliers qui forment la GSK. La Kabylie, les joueurs, les dirigeants et des supporters. Bien. Voilà. C'est qui la GSK. Ah bah oui, c'est sûr. Mais ولا شوية. Il y a des sites sur Facebook, vraiment, c'est incroyable. Il y a des gens qui publient n'importe quoi. Ils ne savaient même pas. Il fait le nom GSK, il publie. Eh ben voilà. Critique, et vraiment, c'est incroyable. Si tu supportes vraiment la GSK, il ne faut pas dire n'importe quoi, il ne faut pas... Non, oui, c'est pas il y a des gens, si tu veux donner ton avis à ton nom, tu peux. Mais tu mets à la tête GSK, quelque chose comme ça, GSK... il y a beaucoup de pages. GSK fan, GSK... GSK... Après, tu publies des trucs... il y a beaucoup de... C'est des gens... c'est malheureux. Eh bien sûr, c'est malheureux. Il y a beaucoup de gens, ils ont des pages... Parce que ça influence gravement ils supportent les incitations à la violence. Absolument. Oui. Non, justement, سمعت يوسف. لا شحال تقرا كاين يخدم يعني des commentaires, il faut faire attention à ce que vous publiez. Bien sûr. Si tu veux publier quelque chose sur ton nom, tu prends ton nom. Oui. Je publie. Il n'y a pas de souci. Tu fais GSK, tu mets le titre, la page chez GSK, il y a beaucoup de gens qui suivent. Bien sûr. Non, normalement... Les pages je voulais voir les infos exactes, voilà. Des fois, parce que j'aime la GSK, voilà. La GSK examinant, voilà. Absolument. Chez le médecin. Mais il y a des gens qui publient n'importe quoi. Ils font de n'importe quoi, franchement. C'est incite à la violence, clairement. Si tu es un club, il ne faut pas vraiment... S'il touche des dirigeants, il touche aux joueurs, il touche à tout. Même on peut le faire des fois. Par exemple, en match, j'ai vu un club de travailler le match des fois, la Ligue. Et après, il y a des gens, des pages comme ça qui ça, c'est de l'incitation à la violence. Bien sûr. Moi, j'aime pas ça, franchement. Parce que ça, c'est une culture que je rends là. Oui. Anonyme, les pages anonymes, on ne peut rien faire. Mais il y a parfois la page GSK. Il t'apporte des messages, c'est pas... Normalement, bien sûr. Normalement, ils doivent exclure une ethnie. Ça me pose la question, la prochaine fois, tu poseras la question, chargé de la communication. Parce qu'il y a beaucoup de gens, on connaît la différence, suivre, normal. Mais au-delà, il y a des gens, il y a des jeunes qui ont la GSK, 2 ans, 13 ans, 14 ans. تروحوا للستاد على جاكي نورمالمون حنا للستاد تروحوا للستاد
ben, ça peut inciter à rien, non, ça peut inciter à pas mal de choses. Absolument. Donc, il faut être responsable de ce qu'on publie. Voilà. Merci à Youssi de Mitsaoulot. Merci à vous. La prochaine fois, Inch'Allah. On parle, voilà, من توعظ سي ولاد يا با دو بروبليم جو سوي لا تونجستري جوسكا 22h جوسكا 22h دونك دينا غورمون جوسكا 10h دينا غورمون Exactement. فوالا très bien. Un décalage de 6 heures, je crois. Au plaisir. Ok, ça a été de bonne journée. Au plaisir. أخي ألو وين؟ السلطيد؟ ألو السلطيد وين السلطيد أنا خطي c'est l'émission GSK, non? Voilà, exactement. Saoulad Douakida, ياك. Saoulad, j'ai pas pu avoir la personne, donc moi je vous appelle de Lyon. Attends, je vais... D'accord, c'est l'Aqli. Je vous appelle de Lyon, je suis toujours un grand fervent supporter de la GSK. إنا غيد قبل أنواع كتشي لعناك. كيني يوسف في ليون. في ليون، أنت ذكي تمور، أنت الجهة ذكي تمور. ذكي تمور تيجي وزو. Bon, j'ai grandi à Bénédicte, enfin, je suis né à Bénédouala, mais j'habite à Tijouzou depuis plus de 60 ans. Donc, revenir par rapport aux émissions. Oui. Surtout l'émission concernant l'émission Néwala Akni, j'étais écœuré. Oui. Je le connais très bien, il y en a qui sont au Samus Lyon. Oui. Tu vois? D'accord, oui. Je faisais partie même d'un comité de supporters du Jumbo Jet. Enfin, on a travaillé comme ça dans des trucs sans installation, sans rien du tout. On a aidé jusqu'à l'époque de Mahidine Zibotrou. Donc, le mot est au courant de tout seulement, ce qui m'a donné une situation comme ça à se présenter. Oui, absolument. Normalement, c'est... Hein? Normalement, tout le monde appelle justement, ils sont choqués. Exactement, une émission comme ça elle n'a pas une raison d'être vue par tous les Algériens. C'est incroyable. Quand on met sur le linge, ça c'est la bonne famille. Absolument, oui. Vous êtes d'accord avec moi? Je suis d'accord. Qui disait qu'il خدمة bénévolement avec les clubs de CFA à Lyon, ils connaissent tous. Le FC Lyon, la Duchère, Saint-Pierre, j'ai travaillé bénévolement. Ils savent qui je suis. Je travaille avec eux comme le temps ne permet pas. Donc, sur de temps en temps. C'est incroyable. Il y a une organisation, il y a toute une installation moderne pour des clubs de CFA. J'ai honte de dire un club comme la GSK, des dirigeants qui se tirent les balles derrière. Il a travaillé, on le connaît très bien. Il est venu le moment de l'établir. Tu remets l'établir, c'est terminé. Absolument. C'est du dérapage, voilà, on ne sait pas. C'est un dérapage, voilà. C'est un grand dérapage. Et qui sont dans vacances, des fois, je vois quelques matchs de la GSK. On vit de rentrer. Et pourtant, j'ai jamais fait la tribune officielle. Mais tu vois, il y a un grand changement. Maintenant, avec l'arrivée de cette nouvelle équipe, en l'occurrence, M. Cheikh Mellal et Poulouz, les staffs techniques, les dirigeants administratifs, etc., ils sont en train d'apporter une révolution. De 8 mois, ils sont en train d'apporter en espèce de 8 mois à 10 mois, la GSK est venue à son niveau, pas tout à fait à son niveau. Absolument. On ne peut pas comparer la GSK du Jumbo Jet. C'est pas possible. Mais ça va venir avec le nouveau stade qui arrive, avec une nouvelle installation moderne qu'on aura bientôt, une GSK avec de bons joueurs. Mais j'ai toujours dit, en football, je l'ai pratiqué, je suis dirigeant dans des petits clubs où tout le monde me connaît ici à Lyon. En football, il faut recruter.
Il faut recruter 2 ou 3 joueurs tout à fait du haut niveau, du niveau de Ligue 1. Tu vois ce que je veux dire? Il ne faut pas rester sur la formation. La formation, c'est comme l'Olympique Lyonnais. C'est un investissement. C'est un investissement, la formation. Hein? C'est un investissement, la formation. Ben oui, c'est un investissement quand on a le matériel, quand on a le gros matériel comme l'OL par exemple. Moi je connais presque tous les joueurs, Skir, et tout ça, je sais d'où ils sont. C'est la même chose. Et ils ont des donc, des salles de récupération, tas de choses, mais ça va venir pour la GSK, Inch'Allah, avec Delmouz qui est un vieux briscard, il connaît le football en tant qu'ancien joueur, champion d'Afrique et plusieurs titres à la clé, il connaît le football à fond, il est bien dans cette équipe, Delmouz il mérite sa place qu'il a, moi je l'ai toujours dit, Delmouz, on s'est croisé à Tizi Ouzou, on n'a pas pu se parler parce que j'étais en famille dans une station d'essence. Donc, en vérité, la GSK, je vois qu'ils sont capables d'aller loin, très loin. Eh ben, très bien. Les anciens qui peuvent apporter une touche de balle sont les bienvenus pour ce grand club. Voilà, c'est toujours bien kiné. Absolument. Merci Youssef. Merci beaucoup pour toutes ces paroles. الحاصل سي وضع السلام ملكو دينا سي وضع السلام شي ملاك جو كوني با جي جامي ابروشي مي دالمولو دي سارتان جوار اونسيان كل سنه في الكولين افرق بونجور دالمولو mon numéro il apparaît normalement il s'arrête. Eh ben très bien, d'accord normalement bonne réussite pour la GSK. J'ai un kiné dans le podium. La vérité. Inch'Allah, pourquoi pas. Le podium, normalement, il est dans nos cordes. On peut l'avoir, le podium. Après, on va voir plus tard avec cette équipe qui a devant un entraîneur quand même qui connaît les Français, qui a déjà entraîné quand la Normandie, je ne sais pas si vous connaissez. Donc, Dumas, il est connu en tant que joueur à Monaco et tout ça. J'ai jamais approché, mais au de France, tout ce qui est... Oui, c'est un très grand entraîneur, un bon éducateur, un formateur aussi. Absolument. Voilà. حصل grand souhait à la GSK. J'espère que cette émission ne va pas toucher... Enfin, nos supporters, de toute façon, ils sont contents d'envoyer des messages pour que ça se calme cette situation. Voilà, absolument. C'est ce qu'on cherche. Là, on essaie de calmer les choses. J'avais honte qu'il y a ça de le mais il m'a fait rappeler sa jeunesse parce que moi, quand même, je suis né en 55, 64 ans, donc on se connaît très bien. On est même dans la famille. Quant à moi, Chérif, la vérité, pour être clair avec toi, moi, Chérif, il a travaillé, il a donné. Voilà, il a tout donné. سؤال الوقت يجمع كان يويض فوالا. Voilà, mais le gamin là, c'est quand même, je te dis, un grand club comme la GSK, il ne doit pas se déplacer à l'église. Il y a des gens qui m'ont fait la remarque, des gens qui je connais, on est entre dirigeants. Voilà, c'est vrai. Je veux dire, c'est des remarques que je n'ai pas acceptées. Tu vois, ça me fait mal au cœur de croiser des gens dans la fois jusqu'à ça. Et finalement, à l'intérieur, tu vois, les gens, comment ils interprètent, voilà, tu vois, le hal. Merci beaucoup, Youssef. On a besoin d'une cellule de communication, voilà, comme c'est là, on a besoin d'une cellule de communication qui va vers les supporters. Voilà, comme il fait au lac, il va vers les supporters, voilà, plusieurs fois au stade, c'est incroyable. C'est bien. Voilà, pourquoi on avance, c'est de cette manière. C'est une messe. Bon, Inch'Allah, هذا الحمد بالعباس. Inch'Allah, au plaisir.
على خير. ميرسي بوكو ان كرون بونجور ديال المولوز. تري بيان. نمشيو صح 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 لهناك لا سويس ليون. صح صح صح. كاين جوستومون نجمد نهضر في كل شيء هكا. هضر في كلش دا شو كان وتقرا غير ولا فقط سيتو. سلق دار ما تكريتيكي ضيون معليش تكريتيكي مين سلق دار بلا غير واللي كرومو غير ولا قد نكسر لونجاجنا اول غير صوت ربي اساس فوالا هو كي قرغ في يمدانا فوالا ودي السوالا سي كوم سا لو رايت اللي دايما كيعجبن فوالا نكون غادي نهضر بوتيتر نسارا لا ميم فيزيون دي السيل معنا ما يلي ونسارا لا ميم فيزيون السيل لكن نقولها خاطر في دو فيزيون Absolument. Ah oui, du débat jaillit la lumière. Qui carne romière. Voilà. هذا واحد الكلمة أكيد تسقسي كان ثم زواروس يطرد سبيكيلاسيون في لافير ني ان دو تروا كابيلي بيس لا فيديو لين ولا كني في شريف ملال. وي وي. بغا شو كذا اكزاكتومون ما إلا نصار لي زانفورماسيون. ما تبغي باسي داي ودا من الناس يجي البروميي لو ميتر ان لين دا شو سور لا باز دان كومونيكي تخدم لا جي اس كا و كومونيكي اوفيسيال دا شي دنان. ناناك بون رحنا ردينا شريف ملال يروح اون طونك ديريجون دو لا جي اس كا بريزيدون دو لا جي اس كا يروح هذه يحضر تم غرانيا دايور il a fait une vidéo il a fait الغشيم voilà il a fait la pub pour l'événement يروح ردينا يقدر ردينا بون يلسن دي مايو بور اونوري ايت منقلات يدير علاوة اكثر براد comme personnalité يحضرون دينا de renom يبويتم dans son esprit نعم فهم لي سني ديش باربير باش pour remettre les maillots pendant la fête néo il met des postes باش رحنا ils va remettre chiffre من les maillots il y a des membres de l'organisation qui l'ont empêché. ومن بعد il a piqué une colère il y a quelqu'un qui filmait il a de l'information il y a eu avec ربوح حداد اللي اسمها ومن بعد لا جي اس كات بودينا حكات تقسيطه كاينين ما ودنا راه في لانسيدون افيك ربوح حدادنا ذهندا حكى لنا هناك فوالا لورغانيزاسيون il y a des membres de l'organisation qui ont empêché ça. En même temps il suffit ça وين تحداد ربوح حداد وما شنا عليه حداد il a démonté ناس كاين ورسني غير اول ويدني غير اول ناس ورنوا مكذيون je n'ai rien à voir avec l'affaire. Voilà, mais entre-temps, des sites internet, voilà, vous connaissez les sites internet, qui montrent l'information, ils ne la corrigent même pas. كما صدت مسنيت شاليار صرانا كل يوم بعد كل يوم تيسنطر نكين تحس فاقون دي غوشاكي رانا كيجيب اللي عنده تروا كابيلي لي زاكتور على وايت مانجي لا تاكل يدير ايزون ودانترفونينا لا ودانينا شما فنشتاقي سي دوماج بالك وزرانا راه dans les faits on peut pas les juger c'est vrai مزران normalement il devait intervenir. هذا اسمح لي قاعد يعد شحال هيك قاعد قريبه 10 ايام ما قاعد ونولا الشما وي نون با رياجي صح فوالا سي دوماج تي السناين كي بغا تهضر شي غاسيونا كني يساولوا دينا في الضرب انا كني سما شوكي ما كنا يقطر قدام مولود ذي مطاون اون بلان ايميسيون Ils sont nombreux. Oui, ça a choqué tout le monde, c'est vrai. Ça m'a choqué parce que Del Mouloud, c'est un symbole de la GSK. Absolument, oui. وقال لي سنة قال حناش السلوايا اللي متدرى عليه سميتها السلوايا اللي يخدم يا بيرسون كي يدير الكونترير. Oui. يخدم معنا
ماشي ملي تيدور وحده تيدار ولا دا فضي ماني اسدت في السباس بلي يخدم هذيك طار خيرك وي انت واش بغا تقصد عني كيني وي لا ولا لي وي صافي دامك سي جوست توز انت فارا ليكسكوز هذا واش بغا ديني وما ظلمش ما وقما الحمد لله ما ظلمش طافي الله سان ميرتي سمويو ديني كان تيش كان تروح بشي ولا غير داد من هنا نقصر شي طاح اماش يا كيما تروح بشي ولا غير بيان سور انا ولا انا تحت الخبز وبويون مع نوحه ايوا طري بيان سان ميرتي كمولون صح ايا ندي ولا انا تسليمك في اللسن روح دوايض صح ميرسي ميرسي من شغلك الو نود نسول اللي عنا ايه احمد سي كندا. احمد سي كندا. لا سلامك احمد. انت الجاي لكندا؟ مونريال. مونريال قوى القبائل ديالنا مونريال. اني ذاك ذاكي. خدم مثوذرين. تخدم مال العرش كندا نورمالمون تخدم من العرش كندا. والله انا كي بدينا غير واحد الساعه درنا نخدم كونغري دي كابيل دو كندا n'a pas réussi. والله n'a pas réussi hein. C'est dommage. والله je suis membre, je suis un congressiste. C'est dommage. سلي راه كاين يخدم لنا كونغري ايفيكتيفمون وي. مرة تروح على اليوتيوب تخمض سي كاسي سي كا ديفك ميم عندك كاين نخدم هكا كونغريني لا دوري نو جي سوي بيان توايا داك ان سارتي مومون جي سويفي ولا راه كتخدم من كونغري مي خلاص يتواخدم تخدم مثلا كونسي دادمينستراسيون اكسيتيرا انا قطعي. Oui, on a fait des commissions, et là la commission communication, la commission économique, les commissions, mais il n'y a pas de suivi, la population ignore ces cas-ci. C'est important de faire ça parce qu'ici il y a des communautés. Il y a la communauté X, il y a la communauté Y. Donc nous devons exister, le CKC Guinée. Pour exister, pour dire au gouvernement de Guinée, il y a une communauté, la communauté Kabylie. Vous pouvez obtenir des avantages, etc. Oui. Il y a beaucoup d'avantages. جاي الفوطه دير واحد كونسولتي كينيا في لا كوميونيتي دير واحد السقيف وي ابسوليومون un groupe de pression شويه لا كوميونيتي المسلمين اللي عندها غينا ترمو تجهد ترمو خدم من الساسي صحان le gouvernement est toujours rien que mais tu sais pas ce qu'il va dire aux hommes c'est-à-dire nous connaissons vraiment chaque absolument, surtout pour le soutien de la langue, certaines traditions, absolument, de la langue. même الفوت زعما كي ديال كاين ميرسي بور لا كوميونيتي فلان كاين يستعرف لا كوميونيتي فلان تخمض لنا نديروح للبرومي مينيستر وراي وي بيان سور nous tenons à l'écoute de la population. Le premier ministre شو يحدي tu n'existes pas. Oui. ان شاء الله ça viendra بزاف. يا نوزا واحد نساعد شحال لنا غير كتخويا يعطي نقول لك شحال يدير تصاوضون. وي زاير خويا. كي نحكي انا معليش تورا سياقه كل حاجه مازال تيكزيست. Ça viendra, il ne faut pas. On essaye de convaincre les gens mais هكا. Voilà, ça viendra ان شاء الله بزاف bien sûr ça va s'organiser. À part ça mais كي جي اس كامل. ولا تسوي نقصر شطح كان كاع في جهاز كان غير كي دلونسي ان ابل لي سيبورتور يقد فهم نيوتي حاجه قد الصبر لا باسيونس باسكو تولى لا جهاز كان الى دو بروجي ان بروجي سبورتيف ان بروجي كوميرسيال
وي تورا كاينين تويا لي سيبورتر كيقاروا المباراه لي كرون جوار انا نخلص 300 مليون 400 مليون يوقف الى منا نخلص 300 ودينا اون فات نخدم بروجي ونا بروجي ماشي ازال انا نخلص يا با بروبليم mais on va faire un projet sportif qui crée les joueurs, on va faire un projet commercial qui va générer des bénéfices sur chaque joueur à l'Alsace. Absolument. Oui, oui. Ça fait qu'il y a le fait qu'il existe un projet, ça fait que c'est de bien. Donc, on a les résultats. Déjà commencé, il y a qu'un joueur, il y a qu'un joueur, il y a qu'un joueur. Mais bien, il y a qu'un joueur. باش كتخدم على بروجي سبورتيف تخدم على بروجي كوميرسيال يجي ياك الخير لا خير لا قادرين ابسوليومون وي وي مثلا نوض خشينا تروح تدور ان جوار تخلص 400 مليون يوقف اون كو ورتوى الشامبيونا يوسف تسوى لا كوب دافريك يوسف تسوى هذا اي غرض اللي ان بروجي سي ان انفستيسمون ابسوليومون وي وي داو العالم سي بور ساي غاسمين غادي سيبورتور يقد شويه قلنا يقد الصبران الصبران بوندون 4 5 ans صح خير 4 ans خير pour un supporter مسكين يبغى يوالي ليكيبيس باسكو ماشي كلي نسخمو منو كلي داك يسخمو منو مساكين يفوت يبغى يوالي ليكيبيس تولي تيتر كون وي لا سوا لي من لي استراتيجي كومون يس ديفلوب il fonde une stratégie ومن بعد تتبعن ايطاب بار ايطاب امين يظلم التجرة اما فضل 3 سنين دوام دايره تبدا تكليف برمي سي بون ومزيان تصوب جياس كان تجيو في الليل تلعب بكوب دافريكا تلعب ليكيت تسولي جوار وبعد تخلص 700 مليون يوقفوا باسكو إليا بروجي كوميرسيال ديسكري سورتين لا ديسكري وبعد تلحوت ماشي تلحو باش يدير لوزين يخدم هنا هني اونتان انستالي لوزين كي با جينيري دي بينيفيس مانتنون بعد تنستالي لوزين راه تنستالي كلش سياقي كان هنايا وبعد كسينا لي سيبورتر رحنا نسكي على البلاد باش نروحو نسياقي وي وي ماشي الفو تروحو لا وي وي سي تيليفزيون الماتش ديال التلفزيون لوسونسيال ستادير بيان سور سيبورتر يقرا توصل يقرا تاع حاجه ويقرا تاع سي سا لو بلوز امبورطون ابري لو كليما دو فوتبول يتموتنا غادي با سان دونك كاين ماشي الفوس روحو تاع روحو تاع ماشي كني لو بروجي غادي يحو ماشي لو فات كون على البلاد ابري يقد تصوب محمد سعيد ولا بروفوكي ويزني ستادير من là le président il a provoqué la Palestine à plusieurs reprises donc c'est pour ça que les supporters là qu'est-ce que les supporters مثلا يقصوا معنا وتروح parce qu'on l'a provoqué donc ça peut générer quelque chose on l'a provoqué dans les plateaux de France 24 mais si on demande la sécurité des joueurs et des supporters donc c'est question de provocation c'est-à-dire il ne faut pas déclarer comme ça demander روح على البوليس ناخذ شو دوموندي نشتكي روح على الوالي دوموندي نشتكي مي فو با لو ديكلار باسكو سي كيستيون بروفوكاسيون فيربال سي كيفاش الجوار اسمي سيبورتر حذر يمنون يكونوا إدارة سيماي ابري اسبيرون بيان لي بروفوكاسيون يبوتي انتيريس باسكو انا نغير باسكو بارتي ميلي شويه اللي بلابس نكوني زوال نكوني بروفوكي هذا اللي نشوفه غادي محمد سعيد لا ولا عليه ميرسي بوكو يعطيكم الصحة فين كتخدم 8 ساعات لينا الوقت تنساو يا مرحبا يسكا تو مومون من المفرق سي الرحمة يا با بروبليم هذا صحته محمد سعيد هيا بونوي بونوي صح على خير